الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي كان موجودا قبل حدوث الأشياء ويبقى بعد فناء الأشياء. تفرد بالأولية والقدم وبصم كل شيء ما عداه بالفناء والعدم، كما قال عز شانه: كل شيء هالك إلا وجهه، وكل نفس ذائقة الموت، وكل من عليها فان، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صلوات. اللهم صل على محمد وآل محمد۔ حمد ہے اس مالک اللہ دی، جیندی اساں مخلوق ہیں اور او ہی اپݨی مخلوق دا بہترین نگہبان ہے اور زندگی دی ہر ضرورت کوں پورا کرݨ والا ہے۔ بالاخص حضرت انسان کوں اللہ نے خلق کر کرئیں، رہنما ݙے کرئیں، اوندے آقا رہبر ݙے کرئیں اللہ نے وعدہ فرمائے، میرا بندہ، رزق دے بارے پریشان نہ ہوویں، رزق ݙیوݨا میں رحمان دا کم ہے۔ اپݨی آخرت دے بارے ہر وقت فکر مند رہویں، سوچ و وچار اچ رہویں جو آخرت جیڑھا میرا بندہ کما ڳیا، دراصل اس نے اللہ کوں پا گھدا اور اپݨی قدر چا کیتس، اور جس مقصد واسطے اللہ نے ایں دنیا تے حضرت انسان کوں بھیڄا ہے، اپݨے مقصد دے وچ اوں بیداری حاصل کیتی اور بیداری دا نتیجہ اے نکلا، اپݨی آخرت بھی اپݨے ناں کر ڳیا اور اللہ دے انعامات دا مستحق بݨ ڳیا اور جوانانِ جنت دا ہمیشہ ہمیشہ واسطے رعایا بݨ ڳیا۔ اس واسطے جیڑھے انسان اپݨے آپ کوں حضرت انسان دے ترازو تے تلیندے، اپݨے ائمہ ہدیٰ علیہم السلام دی روایات اور سیرت دی طرف اپݨے آپ کوں لے کے ویندے، کتنے اللہ دے خوش نصیب بندے، اوہی تہاݙی کار بندے ہن جنہاں نے محافل مصطفیٰ دے وچوں ایمان کوں پاتا، تقوی کوں پاتا، اللہ دی رضا کوں پاتا۔ اوہی اس قرآن دی تلاوت کریندے ہن جیڑھا اڄ تیرے تے میرے گھر اللہ دی کتاب قرآن موجود ہے۔ اوہی مساجد وچ آ کرئیں اللہ کوں سجدہ کرن ہا، اوندی بارگاہ اچ ہتھ کوں پھیلاون ہا، مگر او لوگ اتنے پکے اور سچے ہن، دل انہاں دا اتنا نورانی ہئی بزرگو، جو جو قرآن آہدا ڳئے، او او شے کوں پلے ٻدھیندے ڳئے۔ انہاں نے اپݨی میں دی حکومت کوں ختم کر ݙتا۔ میں دی حکومت دی جگہ تے اللہ دے کلام قرآن دی حکومت کوں اپݨے وجود تے نافذ چا کیتا۔ بس قرآن دی حکومت کوں نافذ کرݨ دی دیر ہئی، رسول اللہ کوں فرماوݨا پئے ڳیا۔ ایں سلیمان دا خاندان پچھݨا چاہندے ہو، سلیمان کول نہ پچھو، اللہ دے نبی کول پچھو۔ ایسا خاندان، فرمانے آؤ، ایں قرآن کوں ایسا اپنائے، میں مصطفیٰ دی شریعت کوں اپݨے وجود تے ایسا نافذ کیتا ہے جو رحمان آہدا ہے، محمد زبان تیری ہووے، قصیدہ سلیمان دا ہووے۔ کہ السلیمان منا اہل البیت، جب تک اے سورج چمکدا رہسی، دنیا کوں پتہ لڳسی جو سلیمان دا خاندان، خاندان اہل بیت ہے۔ یعنی کہ اللہ دی جیڑھا بندہ منیندے، اللہ بے پناہ انعامات توں بندے کوں نوازدا نظر آندے۔ بے پناہ اپݨی رحمات دے جھرمٹ دے وچ حضرت انسان کوں دنیا اور آخرت دے وچ سکون ݙیندا ہویا او مالک اللہ نظر آندے۔ اس واسطے لوکاں کوں پتہ ہا ابوذر، کیویں ابوذر بݨا، او وی تیری کر بندہ ہا۔ ہیں؟ او ابوذر ایویں ابوذر نہیں بݨا، ابوذر بݨائے علی دی من کے۔ بس جو جو مولا علی آہدے ڳئے، مثلاً ابوذر نے آکھیا، اے مولا کیا ݙیکھاں؟ علی فرمائے، اے ݙیکھ تے اے نہ ݙیکھ۔ پر جیڑھا مولا فرمائے، اینکوں تیں ݙیکھݨا ہے، اوں آکھیا، علی جو فرمائے ݙیکھݨا ہے، او ݙیہدا ہاں، ملائکہ ثواب لکھ گھندے ہن۔ او ݙیہدا ہاں جو میرے مولا امیر المومنین فرمائے، ایں تے نہیں ݙیکھݨا جو مصطفیٰ کوں بھی پسند نہیں، اوندے رحمان کوں بھی پسند نہیں، او چیز نہیں ݙیہدا۔ ہائے مولا امیر جو فرمایا، ابوذر، علی دا شیعہ بݨنا چاہنا ہے، وت کناں کوں قیدی کرݨا پوسی۔ ہر شے نہ سݨ سڳسیں، وت سݨسیں او جو علی چاہندا ہے، علی دا آقا چاہندا ہے تے اساں ݙو راہبراں دا خالق چاہندا ہے۔ و جناب ابوذر من گھدی، ہیں ابوذر، اے جیڑھے تیرے ہتھ ہن نا، اے اوں تے اٹھن جیں تے خدا آکھے، اوندا نمائندہ مصطفیٰ آکھے، اوندی کلام قرآن آکھے یا وقت دا امام علی المرتضیٰ آکھے۔ بس جناب ابوذر نے او علی مولا دی منی ہے یا نہیں منی؟ او اوں وقت دا ابوذر بݨ ڳئے۔ ہیں توں تے میں کوشش کروں علی دی من کرئیں، مہدی برحق دے زمانے دے ابوذر بݨ ونڄوں۔ ہیں مقداد بݨ ونڄوں، ہیں بݨ سڳدا ہے، لیکن عمل نال، دل دی پاکیزگی نال، دل دی طہارت نال، حرام کوں دوری نال، واجبات دے محبت نال۔ اڄ وی بݨ سڳدے، پیو ماء دا فرمانبردار بݨ، وقت کوں ضائع نہ کر، ہیں وقت دی قدر کر، وقت نبیاں نال وفا نہیں کیتی۔ ہیں توں تے میں کیڑھی شے اس واسطے اے نہیں کوئی منی ہے جناب ابوذر نے، بزرگان دین، علی ولی دی، جو ابوذر دے جسم وچ جتنا خون ہا، ہر قطرے دے وچوں ہر وقت علی علی دی تسبیح گونجدی رہی۔ لوگ اپݨے لوگ سکھدے ہن جو علی توں بعد ہیں ابوذر نال ٻہہ ونڄوں۔ ہیں اڄ علی نال ساکوں ٻہوݨ دا موقع نہیں ملا جو علی ہے مدینے تے پیا رہندے شام، گو ظلم پیا تھیندا ابوذر تے، لوگ آہدے ہن، آؤ جیڑھا ابوذر کوں ملدا، ایویں سمجھے حسنین دے باپ علی کوں ملدا ہے۔ فرمائے نے، ابوذر دی زبان تے آندے اوہو کجھ ہے جو حسنین دا نانا چاہندا ہے یا حسنین دا بابا علی چاہندا ہے۔ اے لوگ دوڑدے ہن، اس واسطے جناب ابوذر نے اپݨی زندگی چ ایک مقصد بیان کرنا چاہندے ہیں جمعے دے خطبے چ۔ اللہ دے گھر آیا کھڑے، علی دی محبت وچ سرشار دل رکھݨ والا جناب ابوذر۔ ݙٹھا جی جو اللہ دی مخلوق آئے طواف پئی کریندی ہے، اللہ دے گھر دی رحمت پئی اپݨے ناں کریندی ہے۔ جناب ابوذر کوں کوئی ویلا یاد ہے، اللہ ڄاݨدا بہترین موقع پاتس، یاد دہانی دے طور تے واقعہ، ایویں اللہ دے گھر دے قریب کھڑ ڳئے، ہکل ماری سی، اے اللہ دے گھر دا طواف کرݨ والے، میری طرف ݙیکھو، میں جندب بن جنادہ ہاں۔ پتر کول زیادہ سچا ہووے۔ میں تہاکوں پچھݨا چاہناں، اگر کوئی بندہ کوئی سفر کرݨا چاہے، اوکوں زاد راہ دی ضرورت ہوندی ہے یا کوئی نہ؟ آہدن ابو ذر، بندہ سفر کرݨا پووے، اوکوں زاد راہ دی اشد ضرورت ہوندی ہے۔ وت رو پئے، ݙیکھ کے فرمائس، وت اے ݙسو، تہاکوں تے میں ابو ذر کوں آخرت دا، قیامت دا سفر درپیش ہے، تے اساں اپݨی قبر واسطے کیا ساز و سامان تیار کیتا ہے؟ اساں روز محشر دی گرمی کول بچݨ واسطے کیڑھا ساز و سامان تیار کر رکھا ہے؟ ایں دنیا تے لڑݨ آئے ہاسے، بھڑݨ آئے ہاسے، ہک ٻئے دیاں ٹنگاں کھچݨ آئے ہاسے، ہک ٻئے کوں بدنام کرݨ آئے ہاسے، ہک ٻئے دے بارے سینے اچ بغض پالݨ آئے ہاسے؟ نہ، ایں دنیا تے ہک ٻئے کول دولت اچ ودھݨ واسطے پیدا تھئے ہاسے، نہ ناموس ہک ٻئے کول ودھ ونڄوں، اس واسطے پیدا تھئے ہاسے۔ نہ، نہ، اے عبد خدا، اے مصطفیٰ دا امتی، علی دا پکا تے سچا شیعہ پیدا اس واسطے تھئے تاکہ دنیا کوں ݙکھا سڳے، جیندا امام علی ہووے، اوندا کردار ایسا ہوندا ہے۔ او آخرت دا مقابلہ کریندے جو آخرت وچ اے جیڑھا میݙا دوست ہے، اے جیڑھا میݙا کلاس فیلو ہے، اے جیڑھا میݙا ہمسایہ ہے، اے جیڑھا میݙا ہم عمر ہے، اے مر علی کول ݙاڈھا ٻیٹھا ہووے، ایسے عمل کراں میں علی دے پہلو چ ٻیٹھا ہوواں۔ فرمائے، لوگ علی کوں محشر دے ݙینہہ ڳولے، ایہو جیہاں عمل کر جو زہرا دے سر دا تاج تیکوں حق دا ودا مریندا ہووے۔ کرݨے چاہیدے عمل یا نہیں کرݨے چاہیدے؟ جیڑھے آہدن کرݨے چاہیدے، بلند کر سیدہ تے صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ آہدن ابو ذر، وت یاد آئی، محشر دے ݙینہہ سݨا تے بڑی سخت گرمی ہوسی، بڑی شدت والی گرمی ہوسی۔ ایں اوں ݙینہہ تاں بندے دی نفس نفسی دی پکار ہوسی۔ ابو ذر، ݙسا، اوں گرمی کول کوئی بچݨ دا نسخہ تیرے کول موجود ہے؟ اے جو توں علی ولی کول زیادہ ٻہندا ہیں، توں پیغمبر دے قریب زیادہ ٻیٹھا ہیں، توں اوں در تے سوالی ہیں جیڑھے در تے محمد کھڑدے، اجازت منگدے تے اندر ول قدم۔ ابو ذر، ݙسا، محشر دی گرمی کول بچݨ دا نسخہ۔ ابو ذر ݙیکھ کے فرمیندے، زاد راہ اگر میں کول پچھا وے، میں ابو ذر ݙسݨا چاہناں۔ جݙاں ݙیکھ گھنائے نا ݙاڈھی سخت گرمی ہے، تے ݙینہہ ݙاڈھا تتا ہے، او محشر دی گرمی کوں یاد کرݨ واسطے تساں روزہ چا رکھائے۔ سݨدے ٻیٹھے ہو؟ فرمائے نے، اڳے پچھے نہ، سردیاں چ رکھائے ثواب ہے۔ او گرمی کول بچݨا چاہندے ہو نا، جݙاں ݙینہہ لمبے تھی ونڄن، گرمی زیادہ ہووے، تس زیادہ لڳے، او تیرے وجود کوں تکلیف زیادہ ہووے، اے علی دا شیعہ، محشر دی گرمی کول بچݨا چاہندا ہے، ݙینہہ گرمی ودھیندا ونڄے تے توں روزیاں دا ارادہ کریندا ونڄے۔ میں تہاݙے نال وعدہ کرینداں، میں علی کول ایویں سݨائے آکھݨا چاہنداں، میں نبی کول ایویں سݨائے، جیڑھا تتے ݙینہہ کوں ݙیکھ کراہیں اس نیت نال روزہ رکھسی جو او گرم ݙینہہ میݙے تے مصیبت نہ آوے، پریشانی نہ آوے۔ ابو ذر کھڑا آہدے، اس نیت نال تتی لو دے وچ ٻہہ کراہیں پیاس کوں برداشت کرݨ والا، اوئے اللہ دی رضا کوں پاوݨ والا، روزہ رکھݨ والا محشر دی گرمی کول بچ ویسی۔ ݙوجھی ڳالھ چا ݙساں، پہلا خطبہ ایہو کجھ، ہک فرمائے سݨا سے، سفر بڑا لمبا ہے، بڑی مشکلات ہے، اوں جگہ تے اندوہناک وݙے وݙے کھوہ ہن، بڑا اوکھا سفر ہے۔ فرمائے نے، اگر کوئی بندہ او محشر دے ݙینہہ اندوہناکی کول، تاریکی کول، مشقت کول، او پریشانیاں کول، مصیبتاں کول، ابتلاواں کول بچݨا چاہندا ہے، وت جیڑھی وستی اچ رہندا ہے، جیڑھے موضع اچ رہندا ہے، جیڑھے ملک اچ رہندا ہے، جیڑھے وچ رہندا ہے، اللہ دی زمین دے جیڑھے خطے چ رہندا ہے، او آہدا ہے جو محشر دے ݙینہہ میرا سفر آسان ہو ونڄے، وت او اللہ دے گھر دو حج دے ارادے نال ٹر پوے۔ فرمایا، حج دی مشکلات، اے حج دے سفر دیاں تکلیفاں، اے اوکوں انہاں تکلیفاں کول بچا گھنسن، انہاں پریشانیاں کول بچا گھنسن، انہاں مصیبتاں کول بچا گھنسن۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد۔